السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو ان شاء الله غادي نكملو ريزومي تاع لي غلوسيد partie 2 les osides. Quelques définitions. Un oside est un composé ayant une liaison osidique. Le glucoside واحد l'oside عنده c'est un composé ayant une liaison osidique. Un hétéroside est un sucre formé par une liaison entre une molécule osidique et une autre molécule non osidique. Un holoside est un oside constitué de l'union de un ou plusieurs oses. Un oligoside est formé de 2 à 10 oses. Au-delà de 10 oses, on parle de polyoside. oligoside عنده ما بين 2 حتى ل10 تاع لي زوز، فوق 10 كيتسمى polyoside. La liaison entre deux os peut se faire de deux manières. La liaison entre واحد جوج نتاع لي os كنقدروا نديروها deux cas. Premier cas, la liaison se fait entre OH réducteur d'un os et un OH alcoolique d'un autre os. ما بين OH réducteur و OH alcoolique. هذا عنده سميتو، المهم هذا سميت نتاع هاد لو كومبوزي. on rajoute هادي il au radical de l'os dont le OH réducteur est engagé dans la liaison. إلا كان هذا engagé غادي نزيدو له هاد il في التالي نتاع السمية galactopyranosyle. Et on place la suffixe ose à la fin. نكملو بose. Deuxième cas, il arrive que le deuxième sucre soit aussi engagé dans la liaison osidique par son OH réducteur. Le deuxième cas غادي يكون ما بين OH réducteur و OH réducteur. OH réducteur هادي نورمالمون تكون هكا. هذا هو الكربون الاول ديالها. نورمالمون هذا كيكون هنا. درنا لها واحد بحال قلبناها هكا، قلبناها وعطاتنا جبنا لو كربون ريدكتور ديالها من هاد الجهه. هذا الاول، هذا كربون الاول، زوج، ثالث، رابع، خامس، وهذا السادس. on rajoute le suffixe id à la fin. ها هي واحد الخلاصه نتاع باش نسميو التسميه. ضروري تعرفوا كي ديروا تسميوها. إلا كان لو كربون انوميريك engagé يعني lié. oz إلا كان كيمونطري كنا عندنا un sucre réducteur. un sucre réducteur غادي نشوفوه. نشوفوه دركي. هو ان سكر ريدكتور. كنمشيو لهداك لو كومبوزي كامل، كنشوف نشوف اللي كاين في ليكستريميتي ريدكتريس، ونشوفو واش ليبر ولا engagé. إلا كان libre c'est un sucre réducteur car C1 est libre. إلا كان engagé c'est un sucre non réducteur car C1 est lié. راه lié. donc هنايا نوليو هنا IL قالك OZ montre que on a un sucre réducteur و OZID montre qu'on a un sucre non réducteur. هادو خصكم تعرفوهم. قد يقول لكم البروف في ليكزام واش هاد السكر اللي عطيته لكم واش ريدكتور ولا نون. نكملوا لي ديولوزيد ناتوريل. Les diolosides sont des molécules qui sont formées de deux molécules de sucre. Diolosides naturels. كاين les diolosides réducteurs. عندنا اللاكتوز وعندنا سيلبيوز. اللاكتوز كيتكون من واحد الموليكول ديال الجليكوز وواحد الموليكول ديال الجلاكتوز. اللاكتوز c'est un sucre abondant dans le lait. كنلقاوه في الحليب. هادي السميه نتاع هذا بيتا دي galactopyranosyle لحقاش لو كربون est engagé. alpha دي glucopyranose extrémité réductrice. OZ extrémité réductrice. extrémité non réductrice نقولوا لها OZID. مهم اللي تعرفوا اللاكتوز كيتكون
موليكول ديال الجليكوز وموليكول تاع الجلاكتوز. قد البروف يقول لكم في ليكزام يقول لكم اعطوني لا فورميل ديال لاكتوز، خصكم تعطيوها هاد لا فورميل بسميه بهاد السميه. والمالتوز كاين المالتوز كيتكون من جوج دو موليكول ديال الجليكوز ها هما ونسميوهم. وكاين السيلبيوز كيتكون من دو موليكول ديال الجليكوز. السيلبيوز بحال المالتوز كينديرو نفرقو بيناتهم. هادي لو مالتوز عندها الفا هاوده ولو سيلبيوز عنده بيتا طالعه. هذا هو الفرق بيناتهم. لي ديولوزيد نون ريدكتور، درك قبيله تقرينا لي ديولوزيد ريدكتور ودركي لي ديولوزيد نون ريدكتور. كاين ساكاروز كاين تريالوز. لو ساكاروز كيتكون اون موليكول دو غلوكوز بلس اون موليكول دو فركتوز. ها هي اون موليكول دو غلوكوز اي اون موليكول دو فركتوز، هذه السميه ديالها. كاين لو تريالوز وكاين لي بوليساكاريد فيهم لي بوليساكاريد دو ريزيرف. كاين لاميدون واحد الكومبوزي كيتكون من لاميلوز و لاميلوبيكتين. Par hydrolyse, il donne seulement le déglucose. L'amidon نديرو له l'hydrolyse كيعطينا فقط le déglucose. C'est donc un homopolysaccharide. Donc homopolysaccharide. La présence d'amidon est caractérisée par la coloration bleue en présence d'iode. فاش نديرو اليود في شي كومبوزي نلقاو coloration bleue. Par la coloration bleue, donc on a la présence d'amidon. واحد الخلاصه على الاميدون كيتكون من لاميلوز واللاميلوبيكتين. فاش نديرو الاميدون ليدروليز كيعطينا لو ديغليكوز دونك سي ان نومو بوليساكاريد. فاش نديرو في واحد الكومبوزي ليود ونلقاو لا كولوراسيون بلو دونك اليا دونك عندنا دونك في داك لو كومبوزي راه كاين لاميدون لا بريزونس d'amidon. L'amylose, c'est un polymère de glucose lié à alpha 1,4. واحد السلسلة ديال لي غلوكوز لي بواحد و4. 1,4 الفا 1,4 الفا 1,4 وتبقى هكا. Le nombre de résidus de déglucose est compris entre 200 et 300 par molécule. في موليكول وحده كاين ما بين 200 حتى 300 نتاع الجلوكوز. في هاد لاميلوبيكتين وسميتو حتى ايزو اميلوز. هذا لاميلوز وهذا ليزو اميلوز. c'est un polymère de glucose lié alpha 1,4 بلس غاميفيكاسيون الفا 1,6. الفرق ما بين هذا وهذا هذا غادي هكا حتى توصل 200 300 في كل موليكول بقى غادي هكا. لاميلوبيكتين لا في كل 20 حتى 30 موليكول تاع الجليكوز كنلقاو واحد الغاميفيكاسيون تاع الفا 1,6. لو غليكوجين c'est un polymère de glucose lié en alpha 1,4 plus ramification alpha 1,6 toutes les 18 موليكول دو غليكوز. هذا كان كل 20 حتى 30 موليكول دو غليكوز كنلقى واحد الغاميفيكاسيون. هذا كل 8 حتى 10 موليكول دو غليكوز كنلقى واحد الغاميفيكاسيون. Les polysaccharides de structure. Chitine, c'est un polymère de la N-acétylglucosamine lié en bêta 1,4. La cellulose est constituée de longues chaînes de déglucose liées par des liaisons bêta 1,4 glucose. 1,4 يعني ما بين الكربون 1 والكربون 4 وهاد بيتا كتكون هنايا كتكون هكا وماشي ل4 glucose. Par hydrolyse partielle, la cellulose donne de cellulose.
فاش نديرو له ليدغوليز بارتيال كاين هاد سيلولوز يعطينا سيلبيوز. ان موليكول دو سيلولوز كتعطي حتى ل10,000 unité de glucose. L'hémicellulose, elles sont constituées de différents types d'os, tels que le glucose, le xylose, l'arabinose et l'acide glucuronique. Et autres polyosides, le dextrane, poids moléculaire très élevé, constitué par des unités de glucose liées en alpha 1,6 ما بين الكربون الأول و6 avec les ramifications en alpha 1,4 و alpha 1,3 كيتكون des unités de glucose liées ما بين الكربون 1 و6 مع des ramifications في 1,4 alpha ولا 1,3. La mucilage, ce sont des produits d'origine végétale issus d'un traitement extractif. Les pectines, le gélose. Les fructosanes, le plus important est l'inuline, résulte de la condensation d'une centaine de défructoses par des liaisons bêta-2 avec des rares unités de déglucose.